عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قائمة الجمل الأساسية في اللغة الفرنسية. الجمل الأساسية في اللغة الفرنسية les phrases de base en français. الدرس الرابع عشر. إذن قبل أن أبدأ أريد أن أقول لكم فقط أن هذه القائمة، أي قائمة الجمل الأساسية في الفرنسية، ليست ضمن برنامج تعلم اللغة الفرنسية للأطفال أو برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين أو برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. إذن أنتم من طلبتم هذه القائمة طلبتم مني أن تتكلموا باللغة الفرنسية بطلاقة، وأنا حاولت أن أقدم لكم الجمل الأساسية المستعملة في فرنسا مثلا وكندا وبلجيكا. وفي هذا الدرس سأحاول أن أقدم لكم مجموعة من الفصول وما يحدث في الفصول. إذن bonjour, voici les saisons. Voici les saisons. Bonjour, voici les saisons. إذا أردت أن تقول مرحبا هذه هي فصول السنة مثلا، مرحبا هذه هي فصول السنة. Bonjour, voici les saisons. مرحبا هذه هي فصول السنة. إذا مشاهدينا الكرام، هذا الدرس سيكون حول فصول السنة. أطلب منكم فقط أن تساعدوا القناة على أن تستمر، وهي قناة تعليمية 100%. حاولوا أن تضغطوا على جيم وتشاركوا الفيديو عبر الواتساب والفيسبوك والتويتر، وتضغطوا على اشتراك وتعلقوا على الفيديو. وأنا بدوري سأنزل الفيديوهات بانتظام. إذا سأكمل الدرس. قلنا إذا أردت أن تقول هذا الصيف حار أو الصيف أو فصل الصيف حار، ستقول l'été est chaud. l'été est chaud. الصيف حار. l'été est chaud. l'été est chaud. l'été est chaud. أو إذا أردت أن تقول في الصيف تسطع الشمس، ستقول en été le soleil brille. en été le soleil brille. في الصيف أو في فصل الصيف تسطع الشمس. le soleil brille. تسطع، تلمع. brille تلمع أو تسطع. إذن en été le soleil brille. في الصيف أو في فصل الصيف تسطع الشمس. أو يمكن أن نقول في الصيف نحب أن نتنزه. في الصيف نحب مثلا أن ننزل إلى البحر. إذن نحب أن نتنزه. En été nous aimons nous promener. En été nous aimons nous promener. إذن في الصيف نحب أن نتنزه. En été nous aimons nous promener. En été nous aimons nous promener. أي في الصيف نحب أن نتنزه. ولكن في الشتاء، بالنسبة لفصل الشتاء، نقول فصل الشتاء بارد أو الشتاء بارد. l'hiver est froid. إذا أردت أن تقول فصل الشتاء بارد ستقول l'hiver est froid. أي فصل الشتاء أو الشتاء بارد. إذن فصل الشتاء بارد. l'hiver est froid. l'hiver est froid. إذن أنتم من طلبتم مني مشاهدينا الكرام أن أضع لكم هذه الجمل، وأنا أحاول أن أقدم لكم جمل بسيطة جدا لكي تتكلموا باللغة الفرنسية. وإذا أردت أن تقول مثلا في الشتاء تثلج أو تمطر. en hiver il neige ou il pleut. en hiver il neige ou il pleut. في الشتاء تثلج أو تمطر. en hiver il neige ou il pleut. أي في فصل الشتاء تمطر أو تثلج. en hiver il neige ou il pleut. أو en hiver nous aimons rester à la maison.
à la maison. En hiver, nous aimons rester à la maison. En hiver, أي في فصل الشتاء أو في الشتاء nous aimons نحب أو نفضل rester البقاء في البيت. إذن en hiver nous aimons rester à la maison. En hiver nous aimons rester à la maison. إذن إذا أردت أن تقول في الشتاء نفضل أو نحب البقاء في البيت. En hiver nous aimons rester à la maison. Il fait froid. Il fait froid. الجو بارد. Il fait froid. الجو بارد. Il fait froid. إذن il fait froid. الجو بارد. Il pleut. Il pleut. إنها تمطر. Il pleut. إنها تمطر. Il fait froid. الجو بارد. إذا أردت أن تقول الجو بارد ستقول il fait froid. إذا أردت أن تقول إنها تمطر ستقول il pleut. وإذا أردت أن تقول الجو عاصف أي هناك رياح. Il y a du vent. Il y a du vent. الجو عاصف. Il y a du vent. الجو عاصف. إذا أردت أن تقول الجو عاصف ستقول il y a du vent. الجو دافئ. Il fait chaud. Il fait chaud. الجو دافئ. Il fait chaud. الجو دافئ. Il y a du vent. الجو عاصف أو هناك رياح. Il fait chaud. الجو دافئ أو الجو حار. إذا أردنا أن نقول الجو مشمس سنقول c'est ensoleillé. Ensoleillé. C'est ensoleillé. وإذا أخذنا soleil أي الشمس. soleil الشمس. وإذا قلنا c'est ensoleillé أي مشمس. الجو مشمس. ensoleillé الجو مشمس. إذا أردنا نقول الجو صاف سنقول c'est gai. c'est gai. الجو صاف. مثلا أردت أن تسأل كيف هو الطقس اليوم أو كيف الطقس اليوم ستقول comment est le temps aujourd'hui. comment est le temps aujourd'hui. comment est le temps aujourd'hui. كيف الطقس اليوم. comment est le temps aujourd'hui. مثلا الجو بارد ستقول il fait froid aujourd'hui. il fait froid aujourd'hui. الجو بارد اليوم. il fait froid aujourd'hui. الجو بارد اليوم. il fait froid aujourd'hui. il fait froid aujourd'hui. الجو بارد اليوم. يمكن أيضا أن تقول الجو دافئ أو اليوم الجو دافئ. il fait chaud aujourd'hui. il fait chaud aujourd'hui. اليوم الجو دافئ. il fait chaud aujourd'hui. il fait chaud aujourd'hui. les feuilles poussent. c'est le printemps. c'est le printemps. les feuilles poussent. c'est le printemps. les feuilles poussent. c'est le printemps. les feuilles poussent. c'est le printemps. الأوراق تنمو. إنه الربيع أو إنه فصل الربيع. les feuilles poussent. les feuilles poussent. الأوراق تنمو. les feuilles poussent. الأوراق تنمو. c'est le printemps. وفي فصل الخريف الأوراق حمراء. les feuilles sont rouges. c'est l'automne. les feuilles sont rouges. c'est l'automne. les feuilles sont rouges. c'est l'automne. الأوراق حمراء. إنه الخريف. les feuilles sont rouges. c'est l'automne. l'arbre n'a plus de feuilles.
أو عفوا les arbres. Les arbres. Les arbres n'ont plus de feuilles. C'est l'hiver. C'est l'hiver. Les arbres n'ont plus de feuilles. C'est l'hiver. الأشجار ليس لديها المزيد من الأوراق. ليس لديها أوراق مزيد. إنه فصل الشتاء أو إنه الشتاء. إذن les arbres n'ont plus de feuilles. C'est l'hiver. إذن سأقرأ الآن الجمل. Bonjour, voici les saisons. Bonjour, voici les saisons. مرحبا, هذه هي فصول السنة. L'été est chaud. L'été est chaud. الصيف حار. En été, le soleil brille. En été, le soleil brille. في الصيف تسطع الشمس. En été, nous aimons nous promener. En été, nous aimons nous promener. في الصيف نحب أن نتنزه. L'hiver est froid. L'hiver est froid. الشتاء بارد. En hiver, il neige ou il pleut. En hiver, il neige ou il pleut. في الشتاء تثلج أو تمطر. في الشتاء تثلج أو تمطر. En hiver, nous aimons rester à la maison. En hiver, nous aimons rester à la maison. في الشتاء نفضل البقاء في البيت أو في فصل الشتاء نفضل البقاء في البيت. Il fait froid. الجو بارد. Il fait froid. Il pleut. إنها تمطر. Il pleut. إنها تمطر. Il y a du vent. Il y a du vent. الجو عاصف. Il y a du vent. Il fait chaud. الجو دافئ. Il fait chaud. الجو دافئ. C'est ensoleillé. C'est ensoleillé. الجو مشمس. C'est ensoleillé. C'est gay. C'est gay. الجو صاف. C'est gay. Comment est le temps aujourd'hui? Comment est le temps aujourd'hui? كيف الطقس اليوم? Il fait froid aujourd'hui. Il fait froid aujourd'hui. الجو بارد اليوم. Il fait chaud aujourd'hui. Il fait chaud aujourd'hui. اليوم الجو دافئ أو الجو دافئ اليوم. Les feuilles poussent, c'est le printemps. Les feuilles poussent, c'est le printemps. الأوراق تنمو, إنه الربيع. Les feuilles sont rouges, c'est l'automne. Les feuilles sont rouges, c'est l'automne. الأوراق حمراء, إنه الخريف. L'arbre n'a plus de feuilles, c'est l'hiver. L'arbre n'a plus de feuilles, c'est l'hiver. الأشجار ليس لديها أوراق, إنه الشتاء. إذا مشاهدينا الكرام, أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو, وأطلب منكم أن تشاركوا الفيديو عبر الواتساب, الفيسبوك أو تويتر لكي تساعدوا القناة على الاستمرارية, واضغطوا على جيم وعلقوا على الفيديو. ومن لا زال يشترك فليشترك في القناة بالضغط على اشتراك أو سابوني, وذلك لتساعدوا القناة على أن تستمر. وأيضا يمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين والأطفال وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط بالضغط على لونغ فرونسيز وانزل إلى الأسفل وستجدوا البرنامجين, وأيضا ستجدوا جميع الفيديوهات, أو اضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق, أو اضغط على علامة إي وسط دائرة في على الفيديو على الجهة اليسرى. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد, ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد, واضغط على جيم, وشكرا لكم.